ائي سوري، اڄ وري توهه جي ماسيء منهنجي بي عزتي ڪئي آهي. بي عزتي ڪئي اٿس ته آئون ڇا ڪريان؟ اها باهه ته توهه جي ٻاريل آهي نه رن. ائي مائي منهنجو ڪو به ڏوهه ڪونهي. مون کي برو ڀلو نه چئو، توهان پاڻ ۾ ڄاڻيو. ائي هائو هائو، ايتري صفا معصومڙي مه ٿي. ان ڪني رن کي هيڪي جي ٻي به ته تون سڻائي آهيس نه. مون ڪجهه به نه چيو آهي. هن جي پنهنجي مرضي آهي ۽ تون مون تي اجايا شڪ نه ڪر. توهه جي چوڻ تي هن مون سين منهن ماري ڪئي آهي. مائي منهنجي جان ڇڏ. هاء نڀاڳي سوري، مون کي ته رت ڪري ماريو آهيس. ڪهڙي توکي مان بندوق هنئي آهي؟ ها ٻڌاء نه. باقي رڳو بندوق رهيل آهي، اهو به هڻندينء، ائين نه؟ دل ته ائين ٿي چوي جو هڻي ڪڍائين، پر ڇا ڪيان مون وٽ بندوق ڪونهي. خدا ڪو توهه کي، توهه کي ڪنڌ منجهه هڻي. ائي مون مسڪين توهه جو ڏوهه ڪهڙو ڪيو آهي؟ مئي توسان ته الله پهچي، ملهه وٺيون پئي ٿي جهيڙو ڪرين. او نڀاڳي، نڀاڳي، جهيڙو جهيڙو ته تون پئي ڪرين. رڳو نالي جي ته تنهنجي سينڌ آهي، باقي ٽڪو هڪڙو لهين ٿي. آئون ٽڪو ٿي لهان، باقي هيء هري جو ملهه آهي. ڪڏهن خدا ٽر هتان هاڻي. اچي اچي ڄاڻي واڻي جھيڙا ٿي ڪري. نه پاڻ کي سک آهي نه ڪنهن کي سک سان ويهڻ ٿي ڏي. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.